هيء وري ڪهڙي موبائل آ؟ ڪني موبائل هلي ئي نٿي. نه بابا مون واري موبائل ڀلي آ. مان نه وٺندومانس هي ڪني موبائل آ مان پنهنجي وٺندم ڀئي اها ڀلي آ. نه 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 هي بيڪار موبائل آ هلي ئي نٿي. بس ابا ڇا ڪيون نظر ئي ڪمزور ٿي وئي آ ابي کي چوان هاڻي ڌاڳو به سئي ۾ نٿو پائي پيو. بس ابي کي چوان ڇا ڪيون غريب آهون ابي کي چوان باشدا مسڪين آهون مشين اها ملي ابي کي چوان. السلام عليڪم مائي چپڙا پٽ ٽٻلا. چاچا وعليڪم السلام ويهو چاچا ويهو سامهون رلي وڇيل ٿي ابي کي چوان مان هي ڌاڳو نٿو پائي پيو سوئي به ابي کي چوان. ها پٽ ٽٻلا ڏي خبر ٻاهر وڃي حرڪتون ڪرين ٿو يا مڙي ويو آن. نه دادا نه مان ٻاهر نٿو وڃان ماڻهو ووڙن ٿا ماڻهن کي گرمي تپايو آهي هڪ سڃائي ٻيو بيماري ماڻهو وتي وڄ جو پاڻي پيتيون. پٽ دٻلا هاڻي هيئن ڪر هڪڙو ڪم ڪر هي ڏسين ٿو هي ٺهي پنهنجو ابي کي چوان لائوڊ اسپيڪر هاڻي هن تي وڃي ڪري سڄي شهر ۾ اعلان ڪر اعلان اهو ڪر ته بابا بيماري وڌي وئي آ سڄي ملڪ ۾ خاص ڪري سنڌ ۾ گهڻي وڌي وئي آ ان لاء توهان وٿيرا گهمو وٿيرا ويهو ۽ وٿيرا ڳالهايو ۽ ٻيو ته ماسڪ پايو ۽ ٻيو پنهنجو صابڻ سان هٿ ڌو وڃي سڄي شهر ۾ اعلان ڪر هي کڻي ڪري. اڙي مون کي ڪهڙو فائدو جو مان هروڀرو اعلان ڪندو وتان ۽ شهر ۾ خوار ٿيان فائدو؟ فائدو ماڻهن جو ٿيندو مخلوق بيماري مان بچندي ۽ جيڪو آهي سو الله به راضي ٿيندو. شايد توکي ڏسي ٻيا ماڻهو به ائين تبليغ ڪن تو وانگر. ها پوء ڏس ته ڪيئن تون سڄي سنڌ ۾ سٺو ماڻهو ٿو سڏجين. دادا پوء تون پاڻ ڪم ڪر نه توکي ماڻهو سٺو سڏيندا. اسان آهيون ئي ڪنا ڀا خوار آهيون اسان اسان کي ڇڏ. ڏس پٽ ڪو به انسان ڪنو ناهي هوندو. ڪنو ڪم ڪندو ڪنو سڏبو، سٺو ڪم ڪندو معاشري ۾ سٺو سڏبو. گهر ۾ ويهڻ کان سٺو اٿئي ماسڪ پائي وڃي ماڻهن کي اصلاح ڏي، انهن کي ٻڌاء ته بابا احتياط ڪيو. هاڻي هڪڙو منٽ بيهه، هي ٿي 200 روپيا، ها هي وٺ، وڃ وڃي سڄي شهر ۾ وڃي ڪري اصلاح ڏي، ٻڌاء ماڻهن کي بابا احتياط ڪيو. واهه دادا واهه، اڄ بئنڪ کي کاٽ هنئي ڇا؟ جو 200 ڏنا اٿئي، زندگي ۾ ڪڏهن روپيو به نه ڏنئي، هان؟ ابا کاٽ ڇو هڻندم بئنڪ کي، 300 روپيا هيا اهي ڪرائي جا، اڄ سگهڙن جي ڪچهري هئي زبردست، مان چيو ان ۾ وڃان، سامهون ڏٺم ته هڪ ڪٻاڙي جيڪو آهي ريڙهي تي لائوڊ کنيو اچي پيو، سو روپئي جو اهو ورتومانس باقي 200 روپيا بچيا، سو روپيو خرچ ڪيم، مان چيو من انسان ذات جو ڀلو ٿئي، جيئرا هونداسين ته سگهڙن سان ڪچهريون ٿينديون، باقي هاڻي جيئرا نه هونداسين ته پوء ڪهڙيون ڪچهريون. هاڻي هي لائوڊ آندو آهي تنهنجي لاء، وڃي هوڪو ڏي شهر ۾. نه ابا، موٽائي ڏي چاچي اوبائي کي پئسا ابي کي چوان، وڏن کان پئسا وٺبا آهن، چريا ڪنهن جاء جا، وڃي ڀلي ڪچهري ۾، ٻيو وري ڀلائي جي ڪم ۾ ڇا جا پئسا، وڃي مفت ۾ اعلان ڪر شهر ۾. نه بابا نه، اڄ مان ڪونه ٿو وڃان ڪچهري ۾، اڄ پنهنجن ماڻهن کي اصلاح ڏيڻي آهي ته جيئن بيماري مون بچن. نه دادا، هي پئسا وٺ، مان فري ۾ اعلان ڪندس، ڀلائي جي ڪم ۾ پئسا وٺبا آهن ڇا؟ وٺ هي پئسا پنهنجا. ۽ شاباش، هاڻي هيئن ڪر، مون کي اهي پئسا موٽائي نه ڏي. سڄي شهر ۾ اعلان ڪرڻ کان پوء واپسي ۾ اهي 200 روپين جا سنڌڙي انب وٺي آ ته مائي چپران پچائي چانور ته رات کائون اڇي چانورن سان انب. ها نه ڀا، هاڻي هي وٺ مائڪرو، هي وٺ ۽ ٻيو هي ڪجهه ماسڪ به اٿئي، پاڻ به پاء ته ماڻهن کي ڪجهه پارائجانء ۽ هن کي ڪري ڏيکارجانء ته بابا هي ماسڪ پايو، هي مان وٽ به ماسڪ اٿئي، هي ڏس هيئن پائڻو آ ماسڪ، هيئن ڪري، صحيح آ نه ڀا، ها هيئن ڪري پائڻو آ ماسڪ، هيئن. ٺيڪ آ دادا، وڃان ٿو سڄي شهر ۾ اعلان ٿو ڪيان، بابا بيماري کان احتياط ڪيو، بابا بيماري کان بچو، بيماري کان احتياط ڪيو بابا بيماري کان بچو. دوستو سنڌ واسيو ڪرونا بيماري ڏاڍي تيزي سان وڌي رهي آهي سو وڌ ۾ وڌ احتياط ڪيو شهر وارئون هي بيماري روزانو هزار ماڻهن جا اڙي هي حڪومت جو صرف ڊرامو آ آهي ڪا بيماري اي مائيڪ کنيو وتي ٿو هوڪا ڏيندو بيماري آ بيماري آ تهان جو ڪو ماڻهو بيمار ٿيو آ. نه ڀاء ڪاٿي ڪو ماڻهو ئي ڪونه مئو آ اسان جو بيمار به ڪونه ٿيو آ نه ڪو مئو آ. هي وتو ٿو ائين اعلان ڪندو هي ماسڪ پايو ماسڪ پايو. مان ڊبلي کي به سڃاڻان هن جي ماء کي به سڃاڻان ماسي چپران کي وڏا بکيا آهن ڀاء الله. بابا هي سڄو بجيٽ جي لاء ٿا ڪن ٻيو ڪجهه ڪونهي هي بجيٽ جي لاء سڄو ڊرامو آ بيماري بيماري ڪجهه ئي ڪونهي. هن پيسا ورتا هوندئي. چيئرمين سان ياري اٿس، ويڌو آ هن جي بنگلي تي. ها، جگاڙ ڪري ڏنو هوندس چيئرمين. هاڻي ڳالهه ٻڌ شيرو، ٻه ٽي ڏينهن ٿيا آهن ڪنهن کي موچڙا اسان به ڪونه هنيا آهن. حالانڪه دٻلي کي مان پادر هڻندو رهندو آهيان اهڙي ڳالهه ناهي. هاڻي منهنجي ڳالهه ٻڌ، اچ ته تون به ٿورو هٿ هن ڏي سڌو ڪر ڀلا. اسان کي به مار ڏينهن ڏينهن ٿيا آهن نه کاڌي آ نه ڏني آ اڄ ٿورو ٿي وڃي تماشو نه هلو. دوستو هن بيماري کي مذاق نه سمجهو هي وڏي خطرناڪ بيماري آ دوستو وڏي خط. بابا هل هتون هل ڇا جو بيماري آ ڪو بيماري ڪونهي سڄو ڪوڙ آ تون حڪومت جو واٺو آ هل واٺا. شهر واسيو بيماري ڏاڍي خطرناڪ آهي خدا نه ڪري اگر توهان کي اها بيماري لڳي وئي ته گورنمينٽ اسپتال ۾ ڪا به جڳهه ڪونهي مريض جي لاء دوستو ها ۽ پرائيويٽ اسپتالن ۾ هڪ لک روپيو ڏينهن جو وٺن ٿا اگر وينٽيليٽر تي ايندو ته ڏينهن ڏيڍ لک روپيو وٺندا دوستو مان چوان ٿو هٿ ٻڌي ڪري ته ان بيماري هل اٿئي دٻلا، واٺو آن حڪومت جو. گهڻا پئسا مليا اٿئي ٻڙهي ڏيڻ جا؟ مان حڪومت جو واٺو ناهيان، مان چپران جو پٽ آهيان دٻلو. غريب ڀائرن کي ٻڌائڻ ٿو چاهيان ته ماسڪ پايو، وٿيرا ٿي گهمو، وٿيرا ٿي ويهو، وٿيرا ٿي سامان وٺو. اوئي هلو اوئي هلي ته. اڙي هل ته هاڻي نه پادر هل. دوستو مان. دوستو هن بيماري کي مذاق نه سمجهو هي وڏي خطرناڪ بيماري آ دوستو وڏي خطر. مائي چپران الله خير ڪري ملڪ ۾ بيماري ڏاڍي اها وڌي وئي آ سرڪاري اسپتالن ۾ چي بيڊ ئي ڪونهن ڪي ايڏا ماڻهو وڌي ويا آهن ۽ جيڪي پرائيويٽ اسپتالون آهن توبه زاري ظالم آهن وڏا پرائيويٽ وارا لک کان ٻه لک ماڻهو کان وٺن ٿا غريب ماڻهو ته گهر ۾ ئي مري ويندو نه ٻئي کي ڪاڏو پئسا لک اچن اسان وٽ ته هزار ئي نه آهن ته لک ڪاڏو ايندا. ها ابا اهو ته آهي بيماري ڏاڍي وڌي وئي آهي ٻئي کي چوان بس ابا الله خير ڪري ملڪ ڏي بس ماڻهو به احتياط نٿا ڪن رش ڪن ٿا ٻئي کي چوان. بيماري کان بچو احتياط ڪيو پري پري ٿي ڳالهايو پري پري ٿي. دادا هي وٺ انب، اهي به سنڌڙي. اڙي واهه پٽ واهه، ها ڪنهن سان وڙهي آيو آهين ڇا؟ مان ناهيان وڙهيو، مون سان وڙهيا آهن. ڪير وڙهيو آهي مانجي ٻچي سان، مانکي ٻڌاء ته وڃي مٿو ٿي ڦاڙيانس، ڪير وڙهيو مانجي پٽ سان؟ ڇڏ امان، سڄي شهر سان وڙهندين ڇا؟ هاء الله سڄو شهر مانجي ننڍي پٽ سان وڙهيو آهي. چاچا اوبايا مان چوڻ واري هئم ته هن کي نه موڪل، ڪا حرڪت ڪندو اتي وڙهندس ماڻهو ابي کي چوان. اونئن ئي ٿيو مانجو خدشو پورو ٿيو. پٽ دٻلا آخر ٿيو ڇا ٻڌاء ته سهي. دادا جيئن ئي مان اعلان شروع ڪيو شهر ۾ ماڻهن چيو ته هي حڪومت جو ايجنٽ آ ۽ هن پئسا ورتا آهن هي ته واٺو آ ۽ بيماري ڪونهي ڪا اها سڄي جيڪو آ سو ڊرامو آ ائين ڪري ڪري ماڻهو منهنجي مٿان چڙهي آيا چڙهندا ويا ۽ گندڙو به مون سان وڙهيو آ. معنيٰ ته اها سڄي حرڪت ان گندڙي جي آهي نه، ائين نه؟ گندڙي جي ايتري همٿ جو مانجي پٽ سان ٿو وڙهي پيو، ابي کي چوان حقي سان وڃي ڊڍيون ڊڍيون ڪوٽيانس ٿي. مائي چپران، ٿورو صبر مان ڪم وٺو. ڏس پٽ ڌٻلا، چڱائي جي ڪم ۾ ته ائين ٿيندو آهي. تو چڱائي ڪئي، ان جو اجر توکي الله ڏيندو. پٽ ڌٻلا، حضرت علي شير خدا جو هڪڙو قول آهي ته توهان سٺو ڪم ڪيو ۽ ماڻهو ان کي خراب سمجهن، اهو توهان جي حق ۾ بهتر آهي ۽ توهان ڪنو ڪم ڪيو، خراب ڪم ڪيو ۽ ماڻهو ان کي سٺو سمجهن، اهو توهان جي حق ۾ بهتر ناهي. تنهنڪري رک الله تي. الله وڏو آ. خير آ، ائين ڌڪ لڳندا رهندا نه، تو ته سٺو ڪم ڪيو نه. مائي هي وٺ انب. دوستو جيڪڏهن توهان کي هي وڊيو پسند آيو آهي ته اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو ۽ بيل آئيڪن کي دٻايو مهرباني.